Benar, Marwai. Pak Genja. Pak Gala, awak aja, Man. Pak Gala. Wah, nama. السلام علیکم سائیں بسم اللہ کی حال ہے خرید راضی جا جا رہے ہیں یار اسا میں جا اللہ کامیابی دے دعا کرے ٹھیک دعا بڑا کی کن با نہیں کرنی ٹھیک میں تے اج میں اپ کو اج میں کوئی نہ نہ کوئی تو وہ 1,05,000 روپے دی نہ پھر پاس لکھو تو نہ پورے چلو چلو واپسی کرو چلو آؤ دوبارہ ویڈیو بنوا ہاں ویڈیو بنو آؤ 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 ویڈیو بنو اندر ٹوبکے مارو ٹوبکے مارو قاسم کہنے تے ਇਹਦੇ ਨਹੀਂ ਲਾਰੇ ਕਿਹਨੇ ਉਹਨ ਕੇ ਦੱਸ ਕੋਣ ਕਹ ਤੇਰੇ ਯਾਰ ਲੈਣਾ ਤਾਂ ਸਾਡ ਕਾ ਉਹ ਲੈਣ ਆਏ ਉਹ ਕਾਂ ਦਰ ਅਜ਼ਰ ਕਾ ਹਲੋ ਮੈਂ ਕਹੇ ਰੋ ਚਪਰੇ ਕਰੇ ਅਜ਼ਰ ਕਨ ਸਵੇਰ ਬਣਾ ਵੀਡੀਓ ਕਰ ਬਣਾ ਯਾ ਨਹੀਂ ਚੈੱਕ ਕਰ ਰਿਹਾ ਚੱਲ ਹੀ ਕੋਣ ਇਹ ਤੇਰੀ ਕਮਾਉਣ ਸਹੀ ਨਹੀਂ ਕੋਣ ਕਰ ਰਿਹਾ صاف نہیں آ رہا